عليكم، كي دايرين؟ بعدا مزيانين بخير، كلشي مزيان. بغيت نبدا معكم الفلوق ولكن قلت نبدا هنايا. المهم كيف كتشوفوا راني عند ابغوشي. المهم نوريكم هكا عملت لي سوا ديالي ايبيلاسيون كلشي. المهم ساليت. دابا غادي نمشي لاصال. هذا داكشي كتشوفوني لابسه لا توني ديال لاصال. غادي نمشي لاصال كنلبس عليه زبردينه فوالا. بالنسبه للحجباني والدوفي ما لقيتش عندها الوقت اليوم، خديت غير لهنا لي زيسال وعملت المهم لاسيغ بارتو الجسم. يعني ما درتش الحجبان وهذا صراحه ما كنديرهمش هنايا، هما ممكن نحيدهم انا مي فوالا. كيسميتو شنو بغيت نقول لكم؟ مني عجزت لهم قلت نحيدهم انا مي ما كانش عندها الوقت، عطلنا شويه في الجسم ديالي. الوغ غادي ناخذ معها ان اوتر رونديفو اللي نكمل. المهم غادي ناخذ معها ان اوتر رونديفو. الصراحه عندهم هادشي زوين والله العظيم، كيعجبني ندير عندهم لي سوان وهذا لا موزيك اللي توت كالم. المهم راه كتسناني لتحت، خاصني ناخذ واحد البارفان. غناخذ واحد البارفان عجباني ديك، بغيت نشمها الاول نشوف واش تبقى فيا، ما عرفتش واش ناخذها دابا. احنا نهبطوا لتحت. البنات كنتمنى تسمعوني مزيان دابا. المهم انا لا موزيكيتو كاين داروا موان 50% سورتو. انا خديت ديك البارفان، هي هادي فوال دومبر زوينه، قالت لي كتبقى مزيان، كتبقى اكثر من ايفيدونس، يعني كتبقى في الحويجات وكلشي. المهم دايو غادي نرش ايفيدونس قبل ما نخرج باسكو توحشت الريحه ديالها. الوغ فوالا دايرين لي كوفري موان 50%. وي جابوا ان كالوندريي ديال يا بلان دو ماكياج دودون لي سوان اي تو. جابوا ان كالوندري زوينه بحال داك الشكل نتاع لي تيب اللي كيديروا دي غران مارك وهذا. الوغ سي باغاي. وفي الماكياج هنايا لي فاغ بوبيير اوسي داروا لهم موان 50%. في لي فيرني جو كروا يا بلان د كارت هكا كادو اللي كيعطيو كيصيفطوهم. المهم خاص يكون عندكم لا كارت فيديليتي، عندكم بلان تروك الصراحه بزاف. المهم هادو بالنسبه لي جيل ديالهم، لي جيل دوش وداكشي لي بارفان. كاين لي كوفري بحال هكا البنات اللي كيعجب لهم يعطيو لي كادو في راس العام، واصلا كلشي كيعجبنا نشدو لي كادو في راس العام والعيد الام وبلان تروك. المهم كاين لي كادو هنا بارتو، ديروا دي تروك هكا سي سامبا. حتى ملي كتولد شي عائلتكم في لوبيتال ولا تديو لها مثلا شي حاجه فيها بحال هيدا تسهل عليها الدوش في نفس الوقت صافي بليزير. فوالا كاين بحال هادو زوينين اللي في الكتان عندهم واحد لو شارم زوين سبيسيال صافي. المهم هاد لا كوليكسيون هادي كلها ديال ديك فوال دومبر وقيله لا فورم باغاي، ولكن لا سونتور ماشي باغاي. انا عندي هادي دابا اللي خديت، جيسبر تكون مزيانه. غادي نرش منها ونقول لكم نرش منها. بالنسبه لي سوا داكشي غادي نصور لكم شويه ليها. الماكياج عندهم هنا لي فون دو طون. انا خديت لوتيغيزاسيون ديال المراه، قلت لها واش نصور، قالت لي وي. المهم عندها هنايا كلشي لي رجالي وداروا لهم 50%، يعني غادي يتقاموا لكم رخاص. لي ماسكارا دي تروك. المهم والله ما عرفت، ما خديتش مع الغونديفو على الحجبان، خاصني ناخذ نورمالمون. ولكن المهم ما عرفتش واش نخرج دابا نمشي نشوف شي وحده اخرى بلا غونديفو. ديك الناس اللي كيحيدوا بالخيط كيكونوا ديك الناس اللي كيحيدوا بالخيط هنايا في مونت في الكوافوا عادي. صاحبتي قالت لي كاينه شي وحده. هاد البارفان البنات ديتها وي على مور، والله ما درتها شويه لقيت بحال الريحه ديالها ما كتشدش فيا، لو ما بقيتش دايره. هذه هي البارفان اللي خديت انا، هذه زوينه الريحه ديالها. داروا هنا بلان تروك، ما بغيتش نصور الناس، بلان تروك فريمون. ديك لا كولوندري راهي عندها الهي، هنوريها لكم فيها زعما. انا هذه هي لا مارك اللي كنستعمل، هاد اليكس جونز. دايو خاصني ناخذ منها ديال النوي وديال لو جور الاولي وحتى ديال تحت العينين، مي دابا ما ناخذهاش دابا، خسرت ديجا بزاف. دابا عاد خرجت خلصت 100 اورو. غادي نخلي من بعد فوالا كلشي اللي عندهم. اللي عندهم الكيسان ربحت معاهم هادي، عطاوني هاد لاطروس هادي زوينه ذهبيه حيت كانت عندي في لاكارت كادو. وشنو عندهم ليه الكيسان جو سي با كوا
عندهم لاشي كيسان. وهذيك هي هذيك لا تروس اللي كتبان لكم لهيه، هذيك اللي كاغي لهيه هي اللي فيها بلان دو برودوي. هي هذيك لا كالندري ديال نويل كتشريها ب 39 اورو 39 اورو جو كرو 39 اورو جو كرو 39 اورو البنات. وفيها كلشي لي برودوي سوا ماكياج بلان بلان بلان. المهم البنات غادي نخرج من هنا نمشي نريكوبيري الطوموبيله ديالي، خليتها لتحت حيت ما لقيتش بلاصه. المهم نمشي نرش شويه من ديك اومبر ولا شي حاجه نشوف واش تبقى لي في لاصال ونرد عليكم الخبر. يلا البنات المهم انا خرجت من ايفغوشي، انا دابا حدا لا بوست اللي هنا. صاحبتي قالت لي ديك الكوافوره اللي كتحيد الحجبان مزيان راها حدا لا بوست، الوغ خاصني نعيط لها. صافي البنات المهم حتى خرجت من تما عاد فكرت بلي ديك البنت اللي دارت لي ليبيلاسيون سقساتني على الغوجا ليفغ ديالي، قلت لها نوريه لك منين نساليو، الوغ وريتو لها بكري زدت بحالي. المهم البارفان اللي رشيت زوينه كنشمها ريحتها زوينه، فيها وقيله فيها الليمون وفيها واحد البرودوي قالتها لي هي، وقالت لك هو اللي مجهد شويه. شفتو النيف ديالي تقشر حيت البارح ما درتش لي دغاتاسيون، تقشر لي البرد، عندنا السمد البرد صراحه نسيت لي شارب ديالي. توت فاسون انا غادي نعيط لصاحبتي وغادي نرجع معكم من بعد. يمكن غادي نتلاقاو عند ديك الكوافورانيت اولا الا لقيتها عامره ولا غادي نتلاقاو في لاصال الا قدرت نفيرمي شي حاجه الا بقات معايا الباتري. المهم نشوفكم من بعد. الفلوق ديال اليوم راه درتوها على غفله، ويلا هو البنات حتى من بعد طلعوا. صباح الخير البنات. المهم هذا نهار اخر غادي تشوفوا لي سي با لو ميم جور، نهار اخر اللي كنصور لكم فيه لابسه ماشي نفس التونو ديال البارح. مني مشيت البارح عند ديك الكوافوره ما لقيتهاش باش نحيد الحجبان، وفي نفس الوقت التليفون ديالي ديشارجا. الوغ اليوم جيت خرجت مشيت للكيني درت المساج ريدوكاسيون رجلي، وجيت لايفغوشي نيت راني هنايا كنستنى غادي نحيد لي سورسيل هنايا. صراحه قلت لهم في اخر لحظه درت لهم التليفون قلت لهم واش لقى عندكم بلاصه دابا تسويت حيت حداهم، قالوا لي داكوغ. وجيت ديك الساعه نشوف واش نقدر نشارك معكم شي حاجه، حيت انا صراحه ملي كنحيد الحجبان كيبكيو لي عيني على داكشي كنانفيتيهم. الوغ نشوف الا قدرت نسجل معكم شي حاجه. قالت لي ديك البنت اللي فلاكيس قالت لي هاد البنت هادي كتعرف تصايبهم، الوغ غادي نوري لها لا فورم اللي بغيت. جو كرو عندي الحجبان اسي تقدر دير فيهم لا فورم. هذا ديما عندي خفيف على الاخر. المهم اون فيرا. البنات انا خارجه من ايفغوشي ماشي ناخذ الطوموبيله ديالي، حطيتها بعيد حيت ما كيكونش تما الباركينغ. المهم شوفوا الحجبان صايباتهم لي، دارت لي لا فورم زوينه الصراحه انا عجبتني كيف كتشوفوا كتنقي الوجه. ما عرفتش اش كيبان لكم مزيان مي فريمون زوينين صايباتهم. مع انا كانوا عامرين على قلت لك مسكينه كانوا ماشيو لك الشعورات حتى لهنا، قلت لها وي. المهم صايباتهم لي وكانوا رخاص 8 اورو 50 والله الا رخاص. والبنات اللي ساكنين في مونطلاجولي اللي بغات تمشي عند ايفغوشي ديال مونطلاجولي تسولهم على كريستين هي اللي صايبات لي الحجبان، كتعرف تصايبهم بزاف وعندها ليكسبيريونس وظريفه والله. تبقى تهود معاك ما تحسي كاع ما حرقونيش عيني. نورمالمون انا فوق ما كنحيد الحجبان كنبقى نبكي، يلا هي شويه هاك كتشوفوا الماسكارا يلا هي شويه هادي الباقي زعما مزيان. صافي انا وصلت للطوموبيل. المهم هالي هاتشوت صافي البنات انا في الطوموبيل. المهم غادي نمشي ندوز على كارفور ماركت. صراحه كنت غادي ندوز على لابوست، عندي تما واحد الكولي كنت خديته لسام، خاصني نمشي مي ما نمشيش دابا. خاصني نمشي مي ما نمشيش دابا، ما غاديش يقدني الوقت باسكو دابا انا كنشوف راه عطانا شونس وراه خليت معاه سام. يعني ما عرفتش واش عطالو شي حاجه ياكلها ولا لا. كنت خليت له العشاء كان بقى لي شي حاجه من العشاء البارح خليته في الثلاجه، ما عرفتش واش يفهم انه يدي ولا لا ما عرفتش. المهم البارح في اللايف شجعتوه بزاف على انه يكويزيني واليوم باغي يدير طاختوفليت. ومني مشى شاف وقيلا كتقال طاختوفليت ولا ما عرفت هو اللي كيديرها نورمالمون. ومني مشى شاف البطاطا لقى داكشي ما غاديش يكفيه. الو غادي ندوز للكارفور ماركت ناخذ له البطاطا وغادي نمشيو للدار. الا دار لكم ديك لا غوسيت راه غادي نشاركها معكم في هاد لا فيديو نيت. المهم البنات غادي نمشي للدار وتشوفوا معايا داك الساعه شنو غادي ندير. المهم انا دابا غادي ندخل. عجبوني الحجبان شنو بان لكم؟ والله الا زوينين ورخاصين احسن من سيفورا كيغليو وكيديروا لكم لا ميم شوز. حيدات لي بلا سيغ ونتف بالنسبه للبنات اللي غيسولوني لا سيغ ونتف. وكاينين بيان سور كنت ماشيه عند هاد الكوافوره اللي في هاد الزنقه نيت على داكشي باركيت هنايا كتحيد بالخيط، ولكن قالت لي كتكون نهار السبت وقيله 10 اورو. يلا البنات نشوفكم في الدار. البنات جبرتوني انا يلا دخلت للدار. فريمون شفت لقيت مراد. شوفوا كي لقيتو اش كيدير كيطيب لكم كيطيب طاغ دو فلات.
طرطوفليت. ترتيفليت. ترتيفليت واه راه قلت لهم يمكن درتها. ترتوفليت. المهم ديك تارتوفليت ولا ما نعرف كي سميتها. المهم توتفاسون راه كيطيبها لقيتو بدا وصافي عطيتو البطاطا راه دايرها طيب. الباقي هو غادي يديروا بلي كومون يسابيل سا لي كوردون نو لاردون. لاردو ديال الدجاج حلال بيان سور. وانا وانا راه ما كنبغيهش، انا كنبغي الدجاج. صبروا نقلب لكم الكاميرا. المهم انا دخلت صافي لقيت سام كيبكي راه اين فوا كيشوفني كتجي له الهستيريا ديال الدموع سبحان الله باش يدير. لقيتو ما بسلش، خلى لي الدنيا مجموعه ما بسلش بزاف، لاح شويه د اللعاب ديالو هنا وهنا. ودابا عطيت له شويه الزبيب ولكن راه كيدير لي فيه الفضيحه حيت كان كيبكي باش نخلي مراد يفيلمي على خاطرو. مي راه دار لي الفضيحه في الزبيب غادي نحيدو له دابا. نقلب لكم نوري لكم مراد كيدير وهو راه اونطخا كيفيلمي لكم توت فاصون. اول لقيت مراد انا داير هذيك لي لاغون هنايا هو اللي غياكلهم وديك الشيء. لاغدون انا كنقول لهم ديما لاغدون جو سي با بوركو. المهم هذه هي الفرomage ديال التارتيفليت فوالا. ووجد البصله كيقطع لي الدجاج، انا كناكل الدجاج ما كيعجبنيش هذاك لاغدون. المهم لا كريم ودار المو الكبير قال لك غادي يكون بزاف. البطاطا راه اللي عطيتها له صافي. وانا شنو جبت من كي سميتو جبت البطاطا جبت جوج وجبت اللوبيا البيضاء اخيرا جبرتها. وجبت هاد اولترادو هذا الشامبو هذا ديال الشعر كولوري وعنده واللي عنده ليماج عجبني كان رخيص كان فيه 30% ديال البرومو وخديته بشي 2.70 جو كرو. وواحد كوكاكولا الا ما قالوا لنا عاوتاني لا مارك انتردي. المهم صافي لقيت مراد لارتيكل 13 والله الا. المهم هو مراد كيفيرمي لكم في الكاميرا داك الساعه ندخلوا لكم كلشي في المونتاج. المهم البنات بالنسبه للبنات اللي غيقولوا لي احقر الفلوق اللي فات كاين شي بنات قالوا ما كنتيش لابسه نفس اللبسه ونفس الفيغني راه كتضحكي علينا. ورانا كنت قلتها لكم، قلت لكم اليوم مشيت لكارفور ونهار الحد ان شاء الله غادي نمشي للمارشي، يعني نهار ماشي هو واحد. وقلت لكم السلام انا اليوم الحد مشيت للمارشي وهذه يعني كنت لابسه البيض من بعد. هذا ما كانوا البارح كنت كنصور لكم بغيت نحيد الحجبان وهذا ما لقيتهاش. ومن بعد صافي تطفى لي التليفون مشيت لاصال ديالي ترونكيل. واليوم ريكوبيريت الفلوق ديالي حيت كنت في نفس البلاصه الوغ قلت نكمل الفلوق وصافي. هذا ما كان غير باش ما شي بنات ما يصحاب لهمش بلي كنضحك عليهم ولا شي حاجه. راه الفلوق سي فلوق سوا نهار سوا يومين سوا المهم هو الاستفاده كي كنقولوا. شوفوا البنات الطابي الكحل راني رديته فوق الكنابي كان نورمالمون كنت كنديرو هنايا ساعه درتو ليه. لقيت هادو اللي فيهم الشعر كيجمعوا لي كيطلقوا لي الشعر بزاف في البيت نعاس. وقلت بلا ما نزيد شي حساسيه اللهم نخليه في صراحه لا كاليتي نيل حتى نلقاهم بيتو ناخذهم. قلت بلا ما يجمعوا لي هيدا يديروا الحساسيه قلت نخليهم في الصالون دغيا كنفطهم في الباركون. الوغ سي بون درت واحد هنا ودرت الاخر اللي هنا على الكنابي. عرفتوا اش كيبان لكم مزيان. هنايا نورمالمون كنحط عليه الشوفال ديال سام ديك الشوفال ديالو. Salam le bnet. Alors pour l'instant Hanan elle est dehors, fait des courses et tout ça. Donc c'est moi qui vais préparer à manger aujourd'hui. Donc je vais préparer une tartiflette. Une tartiflette. Donc qu'est-ce que vous avez besoin pour faire une tartiflette? Bah, vous avez besoin bien sûr de fromage pour tartiflette ou du reblochon. Hein. Voilà. Vous avez besoin de lardon, djel hallouf. Voilà. Lardon djel hallouf halal. Allah, djel poulet. Ensuite, vous avez besoin de environ 3 gros oignons. Moi j'en ai plus ici, là j'ai à peu près 7 oignons, mais ils sont petits, c'est pour ça. Normalement 3 oignons. Un peu de crème fraîche, à peu près 100 g de crème fraîche. Alors, moi j'ai mis du blanc de poulet, pourquoi? Parce que Madame Hanan qui fait tout pas comme les autres, elle n'aime pas les lardons djel poulet. Donc, comme elle n'aime pas les lardons, à la place je vais faire une moitié avec des lardons, une moitié avec du blanc de poulet. Voilà, et une mandoline, je vais vous expliquer pourquoi. Et bien sûr, 1 kg, à peu près 1,5 kg de pommes de terre. Et c'est la première chose qu'on fait, on les met à cuire dans de l'eau. Donc pour l'instant, voilà, on les laisse cuire tranquillement dans de l'eau, 1,5 kg à peu près. Donc pendant que les pommes de terre cuisent, on va commencer à découper. Ah oui, et j'ai oublié un plat rectangulaire comme ça, voilà, qui va dans le four. Donc on va découper les oignons. Donc voilà. Alors
j'ai changé la mandoline parce que l'autre elle n'était pas adaptée. Voilà, donc j'ai ça. Et... Voilà, comme ça. Ça fait... Voilà, ça fait des tranches toutes fines comme ça. Si on voit bien. Voilà. Hop. Voilà, on fait ça avec tous les oignons. Voilà, j'ai fini de couper les oignons et j'en ai profité pour couper le blanc de poulet en petits morceaux aussi. Donc voilà, comme vous pouvez voir ici, il y a les pommes de terre qui continuent de cuire. Donc pour l'instant, pendant que les pommes de terre continuent de cuire, on va prendre de l'huile d'olive. On va faire les deux en même temps, un avec les oignons et les lardons et un avec les oignons et le poulet pour Hanan. Donc on va mettre un peu d'huile d'olive dans les deux poêles. Voilà. Voilà. Hop. Voilà, donc on va mettre une partie des oignons ici. Et l'autre partie ici. Voilà. Donc là on va laisser cuire les oignons un petit peu tout seuls. Voilà, et ensuite on rajoute, ici je vais rajouter les lardons. Voilà. Voilà, on mélange bien. Et dans l'autre, je vais venir rajouter le poulet. Et on mélange aussi. Tu chantes ça? Tu chantes quoi? Voilà. Donc voilà, on laisse bien cuire comme il faut. Voilà, donc là j'ai terminé de cuire les trucs. Donc on met les deux dans deux assiettes, voilà. On laisse à côté le temps que les pommes de terre finissent de cuire tranquillement. Et après je reviens vers vous. Voilà, donc comme vous pouvez voir, les pommes de terre ont terminé de cuire. Je les ai épluchées. Donc maintenant on va venir faire les tranches. On va faire des belles tranches comme ça. Hop. Avec un peu d'épaisseur. Voilà, voilà, comme ça à peu près. Cette épaisseur à peu près. Voilà. Et je vais faire ça avec toutes les pommes de terre. Voilà. Si ça casse un peu, c'est pas grave. Hein. Voilà, donc je vais faire ça avec toutes les pommes de terre. Et quand c'est fini, on va passer au montage dans le plat. Voilà, donc là j'ai fini de couper les pommes de terre. Donc maintenant on va passer au montage dans le plat. Donc ce qu'on va faire, on va prendre, voilà, on va les poser comme ça. Hop, hop, on va essayer de faire un truc un peu joli. Hop, hop, voilà, hop, et hop. Et on va remplir comme ça tout le plat. Hop. Donc voilà, une fois que la première couche est faite, on va venir mettre du sel.
Hop. Voilà. Ça descend pas trop. Voilà. Un peu de poivre. Voilà. Et vous pouvez rajouter de la noix de muscade, mais là moi je la retrouve pas la noix de muscade, donc c'est pas grave, on va faire sans. Et après on refait la même chose, on fait une deuxième couche de pommes de terre, et on fait la même chose tout simplement. Hop. Voilà, donc une fois que la deuxième couche est terminée, on fait la même chose, un peu de sel. Voilà. Un peu de poivre. Voilà. Ensuite, on va venir prendre les deux préparations qu'on a préparées tout à l'heure. Donc il y a celle au poulet. Hop, on prend une cuillère. Voilà. Et on va venir le mettre par-dessus. Voilà. Donc je vais le mettre sur une moitié. Donc, comme je vous ai dit, on va faire une moitié poulet, une moitié lardon. Une moitié, c'est à peu près là. Vous êtes parti bien comme il faut. Voilà. Hop. Voilà, on étale bien comme il faut. Voilà. Et on va faire la même chose avec les lardons dans l'autre moitié. Hop. Voilà, parfait. Voilà. Donc quand ça c'est fait, on va prendre un peu de crème fraîche. Hop. Une bonne cuillère. Comme ça à peu près. On le met par-dessus et on va venir étaler partout. Hop. Voilà, on étale. Voilà. On va rajouter un peu pour l'autre côté. Voilà. Voilà, parfait. Donc dernière étape, on va prendre le fromage. Donc, comme je vous ai dit, un reblochon. Voilà. En fait, voilà. On va prendre le couteau, je vais le laver. Voilà. On va d'abord venir le couper sur la tranche. Comme ça. Sur la tranche ici. C'est un peu difficile parce qu'il est un peu fondu. Je l'ai laissé dehors.
Voilà, il a vraiment fondu. Hop. Voilà, je vais essayer de décoller sans casser. Voilà. Fait. Et ensuite, on va venir le couper en deux dans la longueur, comme ça. Hop. Hop. Voilà. Et là, pareil. Hop. Sur la longueur. Voilà. Donc, quand c'est coupé, hop, on va venir prendre une tranche et on va la poser, hop, comme ça. Il faut que la peau soit sur le dessus. Voilà, une comme ça. Une comme ça. Ensuite, une comme ça. Voilà. Je vais rapprocher bien. Une ici. Et une ici. Voilà, parfait. Voilà, et le fromage va fondre un peu sur tout. Voilà. Donc là, le plat est terminé. On va le passer au four préchauffé à 200 degrés. On va le laisser environ 20 minutes et on vous montre le résultat juste après. Voilà, donc là ça vient juste de sortir du four. Je peux vous dire que ça sent hyper bon. Voilà, le fromage est fondu parfaitement. On va attendre un peu et on va le goûter. On va vous dire ce qu'on en pense. Voilà, donc là on va faire goûter Hanan pour voir ce qu'elle en pense. Allez. Déjà les pommes de terre elles sont bien cuites. La viande ça a l'air aussi. C'est bon ça. C'est bon? Moi avec le poulet c'est pareil je crois. Moi je préfère avec le poulet je crois. C'est bon البنات زوين. والله زوين. Bah merci d'avoir suivi la vidéo. زوينه البنات ولكن عرفتوا دار لي حاله هاد الماعن هنايا لو كنشوفوا الحاله عندي الميناج انكرويابل. Dites-nous dans les commentaires si vous voulez que je vous fasse d'autres recettes comme ça. Et voilà, merci. ميرسي البنات. المهم حبيباتي غادي نمشي ناكل نعطي لولدي عاوتاني وكل شيء. غادي نقول لكم نشوفكم في فيديو جاي ان شاء الله. تهلاو لي في راسكم وكنقول لكم بوسه كبيره.